قربان هوتي پوٽو، واه هوتي پوٽا تنهنجا جانٺا، واه پهلوان لالا رحيم تنهنجا جانٺا، واه قربان تنهنجا ڇڏائڻ. اڄ درگاهه جا خليفا موجود آهن، اڄ احسان سومرو موجود آهي ۽ قربان جو جانٺو لالو رحيم ڇڏائي پيو. هاڻي لالي رحيم کي اٺڻا پئجي ويو، وري جاڙو جا الله واه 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 لڳي تاڙي لڳي تاڙي. ڌڪ جي ڪار ڪونهي واقعي شوقينن ڌڪ جي منع ڪيو ٿا پوء کيسا به کوليو. مجيد جت، امير لاشاري، ٽنڊو الهيار ۽ سجاول جو مقابلو آهي. مل امير جا وارا ۽ پهلوان جت ڇڏائي پيو، قابو ٿي ويو جت، جت ڇڏائي پيو، جت وارو پيو ڪري ملڻ لڳي آهي. واه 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 اهو لاشاري جنهن کي. ڪمائي پيو واه جسڪاڻي واه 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 هل نارا پٽ هي ننڍڙو نعرو آهي وڏو مصطفيٰ ننڍڙو نعرو مرتضيٰ مصطفيٰ ۽ مرتضيٰ هل ڪنڌ ۾ هٿ نه وجهه نڀاڳا جسڪاڻي ائين نه ڪر جسڪاڻي مصطفيٰ هي ڇا آهي. پهلوان جسڪاڻي واه هوشيار واه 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 اهو مرتضيٰ نعرو جنهن واه جي مل دوست علي کي تسي. ۽ شيدي ۽ سولگي ۽ شيدي هي ري هي ري شيدي هي. انهن جو پهلوان مجيد جتوئي جو قدر ڪريو ۽ هيڏانهن. پهلوان قربان هوٿي پوٽي جو قدر ڪريو ڀلو مل نواب شاهه کان پوتو بين الاقوامي پهلوان ها واه مقابلا جاري آهن اشوڪ ههڙي قربان جهڙي مل کي انعام گهٽ ادا او ڪري کاڌو هو شيتي مڙس ٿو ماري مار پئي اڳي ئي چوندا ڪرونا ملڪ ته به ها ها ڏيندا هليا هليا آئون ڏيندو هليا هت پئجي آ مل. اچي هو شيشي the مار شالا هڙي هي. مصطفيٰ ناري عيسي جماريء باقاعدي ملاکڙي تي ڪنٽرول ڪيو. اهي اسان جي ضلعي جا وڏا سينيئر آهن. واه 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 ملاڻا واه واه جت واه انعام ڏيو پهلوانن جو قدر ڪريو ميلو سايا. واه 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 ملاڻا واه واه ادا بس اوئي اوئي بس نڀاڳا ادا بس ادا بس. نه يار ڪير سمجهائي عيسو سمجهائي. وڏيرو سليمان ملاح صاحب موجود ملاکڙي ۾ باقاعدي هزارين رپيا انعامون ڏيندو اهڙا ياسين سومرو صاحب موجود هر سال هتي هزارين رپيا انعام. مڱرهاڙ ضلعو ٽنڊو محمد خان واه واه مقابلا جاري آهن آ آ مڱرهاڙ آ لغاري واه واه لغاري جو وڏو زور ۽ مڱرهاڙ به خانداني پهلوان آ مڱرهاڙ آ لغاري آ هل مري آ ٿلهو ٿلهو وڃي ڪري جهڙي لڏ مان موري. ملا واه حاجي اوٿي پوٽا ملا واه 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 خرچ وڏو ڪري باقي درن ۾ هوشيار حاجي هوشيار ٿي واه ملا واه ڀلو مقابلو آهي ملا آهي اوٿي پوٽو هي به ائين سمجهو ته صابن واري جو تمام ويجهو آهي واه اوٿي پوٽا تنهنجون ٻلهڻون ملا اهو اٿئي. هوشيار ٿي اوٿي پوٽا هل اهو داغ اهو نه ماريندو ملاح کي هل هوشيار هوشيار ٿي قابو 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 واه ملاح اڄ ملاح هوش الله واه. ۽ ٻين کي پنج 500 بل 500 احسان سومرو واه ملاح ڏسو. ڪهڙا وارا ٿو ڪري، ڏاڙهو ڪيئن ٿو بچي، اهي داء آهن، اهي داء معنيٰ ائين سمجهو ڄمندي ڄام نه ٿيا آهن اهي، انهن دائن جي لاء به هنن ضرور محنتون ڪيون هونديون، تيل جسمن کي ڪريون جسمن جي لاء کاڌا خوراڪ کائي پوء انهي منزل تي پهتا، لڳي تاڙي لڳي تاڙي هٿ ڏرا ٿي ويا. جو به ناز ۽ هيرو ۽ هيري جو داڻو ۽ پهلوان نعرو. لڳي تاڙي عزيز ملاح جي لڳي تاڙي توهان کي قسم آ عزيز جي تاڙي 1300 بل مصطفيٰ نعرو فدا ملاح هاڻي نعرا ڏسون ته ڪهڙا ٿو ڪرين تون وارا مصطفيٰ جا جانٺا وري وارا ملاح بچي پيو مل پهرين 100 روپيا عباس جت 400 بل بوسڪي مصطفيٰ نعرو ۽ فدا ملاح 1300 بل آهي واه ملاح واه واه پهلوان نعرا واه نعرو ڇڏائي پيو ملاح جانٺا پيو هڻي هاڻي اڇلاڻ پئجي ويو قابو ٿي ويو ملاح پر وانگر هيل به قابو آهي الله يار يار اسان جو ڪري پيو لڳي تاڙي ملاح به اسان جو ڀاء آهي پر سال چارئي ورهيه چٽ جو هيل کٽي ويو هاڻ ملاحن کي کپي يارن کي کپي کيسا کوليو ملاح لا. جو صدر آهي بوسڪي ڪارا ڇا ٿو ڪرين. هلو واه واه اي جناب هل بيٺا بوسڪي تاڙي وڄي تاڙي وڄي جيڪو جيڪو ڪوڙي ويل تي بيٺا آهيو واه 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 بوسڪي واه بوسڪي ملاح. لالو رحيم پٺاڻ پٺاڻ ائين سمجهو ته نواب مل آهي سنڌ جو اهو پٺاڻ جي هوٿي پوٽن سان مقابلا ڪيا نعري سان لالو رحيم واه بوسڪي بوسڪي ۽ بلاول ابا هي ڇا آهي اهو ڇا آهي ادا ويهو 5 منٽ ويهو مل ڪرڻ 2 منٽ ويهه پنهنجو ڪير ملاڻا مل ڪر پهلوان بوسڪي بلاول مل ڪر هل واه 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 هاڻي واه بوسڪي واه واه بوسڪي واه بوسڪي ۾ 1000 بل آهي. قربان هوسي بوڊو لالو رحيم واه مرتضيٰ مرتضيٰ حاجي شيدي هل واه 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 هي ڇورو کٽندو هي ڇورو کٽندو مرتضيٰ واه مرتضيٰ مرتضيٰ هي کٽندو ڇورو هل واه بوسڪي پنجابي واه بوسڪي کي به مبارڪ هجن پهلوان لاء نعرو مرتضيٰ ۽ هي ڪڏهن ختم ٿيندو. پهلوان واه مرتضيٰ ملاکڙو سخت مقابلو آهي. هوڏي هوڏي ڏس هوڏي. هل واه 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 اڳتي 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 هل واه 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 مرتضيٰ جي باقاعدي واقعي سلام.